بسم اللہ الرحمن الرحیم، احمده و نصلی علی رسوله الکریم۔ ترجمہ نماز، ربی العظیم، اپنے رب کی جو بزرگی والا ہے۔ سبحان ربی العظیم، پاکی بیان کرتا ہوں اپنے رب کی جو بزرگی والا ہے۔ ایک سنت، قاعدہ اخیرہ میں درود شریف پڑھنا سنت ہے۔ ایک کبیرہ گناہ، شراب نچڑوانا، کسی اور سے بنوانا، یہ بھی کبیرہ گناہ ہے۔ گناہ کے نقصانات، بخاری شریف کی حدیث میں ہے کہ جو شخص کسی کی زمین سے بغیر حق کے ذرا سی بھی لے لے، یعنی ناجائز قبضہ کر لیں، اس کو قیامت کے دن ساتوں زمین میں دنسایا جائے گا۔ طاعت اور عبادت کے فوائد میں سے نماز کی صورت مثالی مثل نور کی ہے، بس جو شخص چاہے کہ قیامت کے دن پولیس رات پر اس کے پاس نور رہے تو نماز کا خوب اہتمام کرے۔ سبق نمبر 42، نننے سبق زمنگ دے۔ ترجمہ نمانزہ پکی دے، ربی العظیم، زمان رب چڑیر لوئی دے، سبحان ربی العظیم دے معنی شلا پاکی دے، رب زمان لرا چڑیر لوئی دے۔ نننے سنت دارے چی باخرہ قیدہ کے تشہد نورس تو، یعنی التحیات، اشہد اللہ الہ الا اللہ، دینے ورس تو درود شریف ویل جی دین، وہاں سنت مشہور درود شریف دیتے، درود ابراہیمی ہم وید مانزر ہے درود شریف، دا ویل سنت تھی۔ کبیرہ گناہوں کی دا خبر دا چی سوک بلت حکم وکی چی مال شراب جوڑ کا، نو دا ہم جی دین وہاں پا کبیرہ گناہوں کی رازی، نو گورک شراب سکل، شراب سکول، شراب جوڑول، پچا باندھی جوڑول، دا ٹول پدی کی جدے نوغا پا گناہ کی شریک تھی، دا کبیرہ گناہ ہونے دی۔ نقصانات دا گناہ کے دا دے، بخاری شریف بحدیث کے راضی چی سوک دا چا پزمکہ باندھی ہے، دا چا پجیداد باندھی ہے، نا حق قبضہ ہوکی، نو دا قیامت پورز بدا سڑے دا وم ازمکی بوری بدا قزمکہ کی جدے نوغا ننوزی او روان بے پکی، اللہ بے پکی دن نجدے نوغا ورو منڈی، نن جدے نوغا منگا سمر جدے نوغا دا یو بل حق وہو، و خصوصاً دا خویان دو سمر حق نمانگ جدے نوغا وہو، دا خور منگ تا دو پا دی میراس کی سشے نخ کاری، دار دا قپلار بچی دی، ولیکن منگ جدے نوغا سمر ظلم و زیادہ کو، دا دی حق برانا اللہ تبوس کے لئے قیامت پورز، او کسا دا قیامت پورز بیا بتسا جواب ورکے، لہذا پا دنیا کے پردی حقونا جی سمر ای دا ادا کول بکار دی، چا آخرت تا صفا جدے نوغا منگ لار شو، دا خویان دو بحق کی کوتاہی جدے نواغ نے دا پکار دا فوری ورکول جدے نواغ پکار دا۔ دا عبادت فائدو کی وہ خبر دا ہم دا، دا مانزا مثالی صورت جدے نواغ دا نور دے، یعنی دا منز دا برا قیامت پورز دا غشانتی با قبر کے دا پولیس سیرات کی ردی انسان دا پار دا نور کار ورکی، پس سوک چی غانی چی دا قیامت پورز دا سر نور بھی نو دیری دا مانزا احتمام کئی، او دیری پنزو وقت منز کئی، اللہ دا عمل توفیق راکی۔ وآخر دعوانا أن الحمد